ٹوٹلی 72 پلیٹاں، 17 لکھ روپیہ لاڳت ہے اے بور دی۔ اے کنٹرولر ہے، کنٹرولر ہے، ہاں، انورٹر ہے۔ تے السلام علیکم ناظرین، امید کرینداں ٹھیک ہوسو۔ تاں میرا ناں محمد زاہد ہے، تساں ݙیکھدے پئے جام زاہد آفیشل۔ جیڑھے دوست بھرا میرے چینل تے نویں ہن تاں میرے چینل کوں ضرور سبسکرائب کر گھنن۔ ول اڄ دی کریندے مزیدار ویڈیو سٹارٹ۔ فائنلی اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے اڄ میݙا ارادہ ہے بݨیا کھڑے کہ بور تے پاݨی، بور تے کپاہ پلاوݨ دا۔ تاں پہلی دفعہ زندگی وچ پاݨی لیندا پیاں ایندے اتے پلیٹاں والے بور تے۔ تاں او تاں ڄل تے ݙکھینے سے۔ تاں میں ویڈیو حال تک کینی بݨایا پلیٹاں والے بور تے۔ تاں میں فرسٹ ٹائم ویڈیو بݨیندا پیاں۔ تے میں وینا پلیٹاں والے بور تے، اتھاں ݙیکھدے سے کیا تھیندا پئے۔ ول تہاکوں وی ݙکھینے سے۔ تاں فائنلی جیڑھا نا میں پہنچݨ والا ہاں، پہنچݨ والا تاں کینی، بس رستے وچ وداں۔ تاں تہاکوں ݙساں کہ ایں کپاہیں دا ہیں دفعہ چس نہیں بݨی، کیونکہ بارش دی وجہ توں کپاہیں جیڑھا نا او زیادہ خراب تھی ڳئن تے نقصان ݙے ڳئن ہیں دفعہ۔ تاں بس جو تھئے، جیڑھا تھئے اچھے واسطے تھئے، تاں انشاءاللہ۔ فائنلی میں جیڑھا نا بالکل پہنچݨ والا، اے رستہ ہے سامݨے، تاں او سامݨے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ تے اتھاں پلیٹاں ہن، پلیٹاں والا بور ہے۔ تاں ماشاءاللہ کپاہ سارے پاسے ٻہوں ہی خوبصورت نظارے ہن، دلکش۔ فائنلی جیڑھا نا میں سیو پاݨی ہے، تاں ہیں ڳالھوں شارٹ ٹھیک ہے۔ میری نہ بڑا، راشد بڑا کاٹر پر دکھ رہے۔ فائنلی میں جݙݨ رستے وچ ویندا پیا، میں بھائی طارق تے بھائی راشد ہوݨی ٹکرین۔ کہ؟ ہاں نہیں۔ کیا ہے نا بور چلے۔ میرا چکدار دا اڄ کوئی ݙیہاڑا ہے تے ول ساری تاریخ لاوݨے میں۔ اساں بور تے پہنچ آئے سے۔ تے ول جو ہی بور سٹارٹ تھیندے ول تہاکوں ݙسیندے سے مزید کیویں سسٹم ہے، کیا سسٹم ہے ایندا، کتنی لاڳت آئی ہے، او تہاکوں انشاءاللہ ݙسیندے سے ویڈیو دے آخر وچ۔ جݙݨ بور کوں سٹارٹ کریندے پئے۔ سٹارٹ کریندے پئے۔ کیوں؟ اے بالکل کوئی کمی کینی، پاݨی تساں ݙیکھدے پئے، اتنا پاݨی ہے ایندا۔ رقم 9 لکھ روپیہ، رقم سئیں انہاں ٹوٹلی 72 پلیٹاں، 17 لکھ روپیہ لاڳت ہے اے بور دی۔ اے کنٹرولر ہے، کنٹرولر ہے، ہاں، انورٹر ہے، تے نال اے کنیکشن تھیا کھڑے۔ تے اے پاݨی آندا پئے، پاݨی جیڑھا نا ایں بور دے میرے کوں لڳدے کوئی وائرنگ دا مسئلہ ہے، جیندی وجہ پاݨی ٻہوں ہی گھٹ ہے۔ تاں ݙیکھدے پئے پاݨی کہیں ویلے جھٹکے مریندے تے کہیں ویلے آندا ہی کائنی۔ باقی ایں بور دا مالک ہے محمد فاروق، اوندے کولوں پچھدے سے جو کتنی لاڳت ہے۔ ݙساؤ سے۔ ݙسو یار، ݙسو اللہ دے بندیو۔ مالک ٻہوں شرماندے پن، تاں انشاءاللہ تہاکوں لاڳت وی ݙسیندے۔ باقی یار، میں ہک ڳالھ تہاکوں ݙساوݨی بھل ڳیا کہ انشاءاللہ اڳلے جیڑھا آپاں ویڈیو بݨیسوں، اوندے وچ بور دی لاڳت تے مکمل ڈیٹیل نال تہاکوں انشاءاللہ سارا کجھ، ہک چاچو کوں انٹرویو گھنسوں تے او لازماً تہاکوں شیئر کریسوں۔ تے فائنلی جیڑھا نا میں پہنچ آیا گھر تے ہݨ کریندے ویڈیو دا اینڈ۔ اگر تہاݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ انشاءاللہ ملیں گے نیکسٹ ویڈیو میں۔